ته جيڪو لوهه ڪٽي لوهار، سو ڇا ڄاڻي ملهه موتي. واھ. جيڪو لوهه ڪٽي لوهار، سو ڇا ڄاڻي ملهه موتي. اهو سوڌڻ ڪم آ سوناري جو، ٻئي کي سمجهه نه سمجهوتي. جيئن ٻاراڻي پوتي، ڌوتي نه ڌوتي. هن لئه ريشم توڙي سوٽري آ، هڪ لٽو لقمان چئي. واھ استاد پر واھ. اڃا به عرض ٿيو ته ٽوهه ٽڙڪائي ٽانڊن تي، پينهين ڪر تون پاهه. حافظ ٽوهه کي ڀري ڪيڏو به حڪمت ۾ هڻ پر مٺو نه ٿيندو. ٽوهه ٽڙڪائي ٽانڊن تي پينهين ڪر تون پاهه ته به مٺو اهو مور نه ٿئي آ توکي مرد مباح. گلا خور به گلا ۾ آ گم ائين گمراهه تون ڏينس لک لقمان چئي ته به هٽندو نه همراهه جيئن ڌوپي منجهه درياهه ته به اوجهه نه ڇڏي اوجهري. بلڪل سائين بلڪل. پر عرض ٿيو. ته توتڙ مان نه تيل نڪري ڀلي ڪو وري وري وجهي گهاڻي. توتڙ مان نه تيل نڪري ڀلي ڪو وري وري وجهي گهاڻي. ڀاڙي ڏاند به ڀلو نه ٿئي نه ورندو وراڻي. اها ڳالهه اصل کان آ سچ چئي سي ڪنهن سياڻي ته بي قربي کان ڀڄ پري اي گل محمد جيڪو نه سڪ سڃاڻي باقي ڪتو ڇا ڄاڻي ڪڻڪ جي ماني منجهان. پر عرض ٿيو ته ياري ڀلي رک پر جاچي ڪنهن جوان سان. ياري ڀلي رک پر جاچي ڪنهن جوان سان، معشوق ڀلي مسڪين هجي پر شهزادو هجي شان سان، نه ته مري ويندي ملوڪ چئي هڪ ڪميني جي ڪان سان، اهڙي نر نادان سان اصل نه گڏجانء عباسي چئي پر.